الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاڈا اپنا میزبان رضوان قلندری اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی اور پروگرام جھوک بیٹھک دے وچ جناب ساڈے نال اج خوبصورت دوست، خوبصورت شخصیت جناب ملک یونس نانڈلا صاحب اور رانا جمشید صاحب۔ اور دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اساں ڈیلی اک پروگرام گھن کے آنے ہاں بیٹھک، اور اج ساڈے سٹوڈیو دے وچ جناب خوبصورت شخصیت، خوبصورت دوست، ہر دل عزیز شخصیت، سیاسی اور سماجی، انشاءاللہ تعالیٰ اساں انہاں نال گالھ مہاڑ وی کریسوں اور انہاں کولوں ایہہ وی پچھسوں کہ انہاں دا سیاست دے وچ کتنے عرصے توں انہاں دا واسطہ ہے۔ جی، السلام علیکم ملک صاحب۔ جی، وعلیکم السلام۔ سر ملک صاحب، سب توں پہلے تے ایہہ دسیسو کہ تہاڈا، ماشاءاللہ سرائیکی وسیب دے تساں اک جانی پہچانی شخصیت ہیوے، سیاست نال تہاڈا کتنے عرصے توں واسطہ ہے؟ میں سی سکول لائف توں بعد 1997 وچ جݙݨ نواز شریف دی حکومت آئی، اوں ویلے یوسف رضا گیلانی صاحب کوں جوائن کیتا۔ یوسف رضا گیلانی صاحب اوں ویلے سپیکر ہن، نیشنل اسمبلی توں جݙݨ ختم تھئے تاں اوں ویلے نواز شریف the government I 1997 وچ۔ تاں دا میں انہاں نال اٹیچ رہیا، پیپلز پارٹی دے نال۔ تے انہاں دے نال کیمپین وی کیتی، انہاں دا سپورٹر وی بݨا تے انہاں دا کارکن وی رہیا میں بڑا عرصہ، اج تک قائم اسے پہ۔ انہاں دے کول اک اچھی پوسٹ رہی ہے۔ تساں ول بذات خود تساں ایم این اے یا ایم پی اے دا الیکشن کیوں نہیں لڑا؟ انہاں نے ایں قابل ساکوں، انہاں نے جݙݨ وی ایہہ کوسچن تھیندا ہئی تاں انہاں نے آکھا کہ جتھے جیہڑی سیٹ تے میں ہاں تے تساں وی اوں سیٹ تے ہی وے۔ میرے خیال دے مطابق تے سیاسی بیان ہن۔ بالکل۔ اچھا، تے اوں توں بعد ایہہ دسیسو کہ جیویں ہن ایں ٹائم ماشاءاللہ ماہ رمضان دا مہینہ چلدا پئے اور ایں ٹائم پوری دنیا اک لاک ڈاؤن the شکار ہے، پوری دنیا ایں ٹائم پریشانی دے عالم وچ ہے اور ایں ٹائم ساڈی حکومت کوں کیا چاہیدا ہے؟ سرائیکی وسیب دی عوام بڑی پریشان ہے، ایندے واسطے حکومت کوں کیا کرنا چاہیدا ہے؟ حکومت پہلے ڈینہہ توں سئیں، ایہہ پی ٹی I دی حکومت گورنمنٹ آئی، انہاں توں پہلے رٹن معاہدہ تھیا، ساؤتھ پنجاب دے ایم این اے تے سارے اتھوں دے جیہڑے الیکٹڈ لوگ ہن، انہاں نال ایہہ معاہدہ تھیا کہ اساں صوبہ جنوبی پنجاب تہاکوں ڈیسوں۔ تے 100 ڈینہہ دے وچ انہاں نے پروگرام ڈتا، 100 ڈینہہ دے وچ نہ بݨا۔ تے مگر ایہہ ساڈے نال بہت سارا زیادتی ہے اور ساڈے نال بہت سارا استحصال ساڈا تھیندا پئے۔ تے ایندے نال میں چاہساں کہ جیہڑیاں طاقتاں ہن ساڈیاں، ساڈی گورنمنٹ یا اسٹیبلشمنٹ ہے، تاں او مہربانی کرن، ساکوں ساڈا حقوق ڈیون۔ ساڈے حقوق دی ساڈے نال بہت سارے تخت لاہور نے ساڈے نال زیادتیاں کیتیاں ہن اور اج تک زیادتیاں ساڈے نال تھیندیاں آندیاں ہن۔ تاں او سارے جیہڑے معاملات ہن سئیں، او ایندے کوٹے دے حوالے نال ہن یا روزگار دے حوالے نال ہن یا فنڈز دے حوالے نال ہن، او سارے معاملات انہاں نے اپنے کول ہی رکھے ہوئے ہن کہ اپر پنجاب۔ ملک یونس صاحب، گالھ ایہہ ہے کہ ڈیکھو، تساں پیپلز پارٹی کوں سپورٹ کیتا، پیپلز پارٹی دے نال رہ کر سکدے ہو۔ ایں ٹائم موجودہ تساں کیہڑی پارٹی کوں لیڈ کریندے پئے ہو؟ نہیں، گزارش ہے رضوان بھائی کہ یوسف رضا گیلانی صاحب نے بہت سارا ایں معاملے کوں اسمبلی دے، ایز اے پرائم منسٹر، انہاں نے بہت سارا، تہاکوں پتہ ہوسی کہ سرائیکی صوبے واسطے بہت ساری کوشش کیتی اور بہت ساری ہی انہاں نے کاوشاں کیتیاں۔ تہاڈے سامنے ہے سارا کچھ، ایہہ اسمبلی توں بل وی پاس اک تھیا۔ تاں لیکن سر، ایں ٹائم تے پی ٹی I دی حکومت ہے، ایں ٹائم تے پیپلز پارٹی کچھ وی نہیں کر سکدی۔ اگر پیپلز پارٹی، کیونکہ جݙݨ اوندے حکومت ہائی تے انہاں کول اک ٹائم ہائی، موجودہ ایں ٹائم حکومت ہے پی ٹی I دی۔ ڈیکھو کہ پی ٹی I کوں کیا کرنا چاہیدا ہے سرائیکی وسیب واسطے، کیونکہ سرائیکی وسیب دی عوام اک واحد پاکستان دے اندر اک علاقہ ہے سرائیکی وسیب، جیندی عوام the income تے ڈھیر ساری ہے، یعنی آمدن ڈھیر ساری توں مراد ہے کہ او کماندے ڈھیر سارے ہن، لیکن انہاں کوں وصول کچھ نہیں تھیندا۔ ایں ٹائم پی ٹی I کوں کیا کرنا چاہیدا ہے؟ سرائیکی وسیب دی عوام بڑی پریشانی دے عالم وچ ہے۔ پی ٹی I تاں میں تاں نہیں سمجھیندا کہ جیہڑی طاقتاں ہن ساڈے ملک وچ یا ساڈی جوڈیشری ہے، ایں جوڈیشری کوں وی چاہیدا ہے تے ساڈی ساری جماعتاں کوں چاہیدا ہے، آل پارٹیز اک باڈی بݨا کے ایں شے کوں ڈیکھنا چاہیدا ہے انہاں کوں کہ اساں اک خیبر پختونخوا کوں وی پیپلز پارٹی دی حکومت وچ انہاں کوں شناخت ڈتی گئی ہے خیبر پختونخوا دی، ساکوں سرائیکی وسیب کوں کیوں نہیں ڈیندے پئے ایہہ شناخت؟ ایہہ ساریاں کوں مل جوڑ کے آپس وچ افہام و تفہیم نال ایہہ مدعے تے حل کرنا چاہیدا ہے مدعا۔ ایہہ لازمی ساکوں ساڈا حقوق ڈیونا چاہیدا ہے، جیہڑا کہ اگے کافی حد تک ایہہ تھی چکا ہئی مکمل، تے اوندے اتے اجن تک وی اج کل تے ایکوں لیت و لعل نال کم کیتا ویندا پئے۔ ایہہ مہربانی کیتی ونجے کہ ساکوں ساڈے حقوق ڈتے ونجن۔ اچھا یونس بھائی، میرے تک ہک بئی وی گل آئی کہ تہاڈا ایں ٹائم سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے نال بڑا اچھا ہک، مطلب، غالباً تساں شمولیت دا اعلان پتہ نہیں کیتا یا نہیں کیتا، لیکن تساں بڑا سپورٹ کریندے پئے وے، اور تساں سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے بارے چ کیا آکھسو؟ سرائیکستان ڈیموکریٹک پارٹی کوئی پارٹی نہیں۔ میں کل وی ایہہ عرض کیتی تہاکوں، اج وی میں تہاکوں ایہہ گزارش کریساں کہ ایہہ پارٹی نہیں، ایہہ ساڈی تحریک ہے۔ اچھا۔ ایہہ سارے سرائیکیاں دی تحریک ہے، گیلانیاں دی تحریک ہے، قریشیاں دی تحریک ہے، ڈوگراں دی تحریک ہے سئیں۔ ایہہ سارے سید برادری دی، سارے جتنی برادری اتھے آنی ہے سرائیکی وسیب وچ، کھوسہ برادری ہے، سارے چنڑ برادری بیٹھے ہن سر، رانا جمشید صاحب، تے ایہہ ساریاں دی خواہش ہے اور ساریاں دی دلی خواہش ہے، دل دی آواز ہے کہ ساکوں سرائیکی صوبہ ڈتا ونجے۔ جیویں کہ ہن ایں ٹائم سرائیکستان ڈیموکریٹ پارٹی الیکشن واسطے اپنیاں تیاریاں کریندی پئی ہے، باڈیاں تیار کریندی پئی ہے، یعنی ناظمین اور MNA، MPA، ایندے واسطے تساں کیا آکھسو کہ ایہہ کتنے پرسنٹ کامیاب تھیسن؟ بالکل، اگر سرائیکی دا انہاں نے دل نال نعرہ لائے، اگر PTI government نے وی نعرہ لایا ہئی، پیپلز پارٹی نے وی نعرہ لایا ہئی، اگر انہاں نے اوہ نعرہ لایا تاں ایہہ کامیاب نہ تھیسن۔ اور اگر انہاں نعرہ لائے اور ایہہ ساڈے وسیب دی دل دی آواز بنسن، تاں انشاءاللہ تعالیٰ انہاں کوں کامیابی ملسی۔ ملک صاحب، نعرہ تے صوبہ محاذ والے نے وی لایا ہے اور انہاں نے ووٹ کیتے، اج اوہ اسمبلیاں دے وچ بیٹھے نیں۔ جدوں انہاں کوں ووٹ دی ضرورت ہے، اوں ٹائم اساں سرائیکی لوگ انہاں کوں نظر وی آندے ہاسے اور اوں ٹائم انہاں دی آواز وی صوبہ ہئی۔ کیا آیا کہ کل کوں ایہہ اسمبلی ہال دے وچ ونج کے ساکوں بھل تاں نہ ویسن؟ سئیں، گزارش ہے کہ اوہ گل میں تاں گزارش کر گیا کہ ساکوں اگر PTI نے ساڈے نال یا پیپلز پارٹی نے ساڈے نال اچھا نہیں کیتا ہیں سلسلے تے کہ ساکوں صوبہ نہیں ڈتا بنا تے، تے کہیں ویلے بہاولپور تے ساکوں ڈیوائیڈ اینڈ رول والا کم شروع تھی ویندے۔ کہیں ویلے بہاولپور والے کوں اٹھا ڈیندے، کہیں ویلے ملتان والے کوں اٹھا ڈیندے کہ جی ایہہ تہاڈے چ کنفیوژن ہے۔ ایہہ کنفیوژن، ساڈی کوئی کنفیوژن کوئی نہیں۔ ساڈا بہاولپور والے ساڈے بھرا ہن، ساڈے ملتان والے بھرا ہن، ساڈے سارے سرائیکی بیلٹ والے سارے ساڈے بھرا ہن اور پورا پاکستان ساڈا ہے۔ پورا پاکستان ساڈا ہون دے باوجود جیویں سندھیاں کوں سندھ دی نمائندگی ڈتی گئی ہے، جیویں خیبر پختون والیاں کوں پختون دی ڈتی گئی ہے، بلوچیاں کوں بلوچستان دی ڈتی گئی ہے، تے ایویں سرائیکی والیاں کوں سرائیکی دی پہچان کیوں نہیں ڈتی ویندی بھئی؟ کیا اساں ایں دھرتی دے فرزند کوئی نہیں تھے؟ ملک یونس صاحب، ڈیکھو نا کہ مقصد ہے کہ صوبہ محاذ والیاں دا نعرہ، جیویں کہ تساں ہن گل کریندے پئے، مثال ہے، کل کوں سرائیکستان ڈیموکریٹ پارٹی وی اوہو رویہ استعمال کریندی ہے تے ول عوام کتھاں ویسی؟ جیہڑے عوام تہاکوں ڈیکھو، عوام دا مطلب ہر وقت ٹھگیونا تاں نہیں۔ مثال ہے کہ پیپلز پارٹی نے وی ایں طریقے تے ٹھگا کہ اساں تہاکوں صوبہ ڈیسوں۔ رضوان صاحب، گل ایہہ گزارش میں تہاکوں کراں، میں گزارش ایہہ کریندا بیٹھاں، جیہڑے وی اج تک لوگ ہن، جنہاں وی ساکوں سرائیکی دا لارا لا کے چلے گئے ہن، تے اوہ کامیاب کوئی نہیں تھئے، اوہ نیست و نابود ختم تھی چکے ہن۔ تاں انشاءاللہ تعالیٰ پوری عوام دا، پورے وسیب دا جیلے تحریک ہے، جی، بالکل۔ تحریک کرے ہی تاں اپنا رنگ گھننا تھی نا سئیں۔ ساکوں کہیں پارٹی کول کچھ نہیں چاہیدی۔ ساکوں چاہیدے صوبہ، ساڈے وسیب دی ترجمانی، ساڈے وسیب دے حقوق ساکوں چاہیدے ہن۔ اساں حقوق دے واسطے آہدے پئے ہیں۔ اچھا ملک یونس صاحب، ماشاءاللہ تساں، کیونکہ میکوں پتہ لگا کہ تساں ہک کوئی بلڈنگ دے حوالے دے نال تہاڈی کوئی اپنی ہک چھوٹی جہی کالونی وی ہے۔ ایہہ مشکل حالات جیہڑے ہن گزرن کرونا وائرس دی وجہ کر کے، جیندے وچ تہاکوں پتہ ہے کہ ایں ٹائم اج تک لاک ڈاؤن ہے، اج ماشاءاللہ 17واں روزہ ہے، ایں ٹائم we lock down ہے۔ ایہہ مشکلات دے وچ صرف دو طبقے انتہائی پریشانی دے عالم وچ ہن، ہک سفید پوش طبقہ اور ہک جیہڑا بالکل مزدور طبقہ ہے۔ کیا آیا کہ جیویں مختلف مخیر حضرات نے وی تعاون کیتا ہے، حکومت ساری نے تاں صرف ساکوں 81، 71 والے میسج دے لالچ تے لا کے صرف مصروف کر دتا ہے، انہاں نے ساکوں کجھ نہیں دتا۔ کیا ایں مشکل گھڑی دے وچ تساں وی اپنے وسیب دے وچ، اپنے وسیب دے عوام دے نال کوئی پیار کیتا ہے، کوئی انہاں نال تعاون کیتا ہے؟ گزارش ایہہ سئیں کہ میں اپنے باپ دادے دی جائیداد وچ، اپنی وراثتی جائیداد وچ تھوڑے جیہاں ہک تعمیرات دا تے ہک سوسائٹی بنائی۔ اوندے وچ تعمیرات دا شعبہ سی، ہک تہاکوں ڈساواں کہ تعمیرات دا شعبہ ہی ملک دی ریڑھ دی ہڈی ہے۔ بے شک۔ ہر ملک دا ریئل اسٹیٹ جیہڑا کم ہے نا سئیں، ایندے نال ہر طبقہ ریلیٹڈ ہے۔ اور اوہ زیادہ تر لیبر ساڈی، جیہڑے غربت دی لکیر توں تلے لوگ ہن، اوہ ساڈے ایں شعبے نال منسلک ہن۔ اور سارے دا روزگار ایں تعمیرات دے شعبے نال ہے۔ ہن عمران خان صاحب کوں میں اپریشیٹ کریساں کہ انہاں نے ایں شے کوں تعمیرات دے شعبے کوں بہت سارا تقویت ڈتی ہے اور بہت سارا سپورٹ کریندے پئین۔ ایندے وچ ملک دی ترقی ہے، ایندے وچ عوام دی ترقی ہے، ایندے وچ کرونا جیہے، ایہو جیہے جیہڑی وبا آئی ہے، ایہو جیہے معاملات نال نبڑن واسطے ایں شعبے کوں بہت اچھا انیشیٹو کیتا گیا ہے اور اساں اپریشیئیٹ کرینے ہیں۔ ایہہ جیہڑی تساں مطلب کالونی یا ہاؤسنگ سوسائٹی بنائی، ایہہ مطلب کتنے ک عرصے توں ایندی ابتدا کیتی اور ایں ٹائم ایندی کیا پوزیشن ہے؟ الحمدللہ کافی سارا مکمل تھی چکی ہے، کافی سارا، کجھ تھوڑا جیہا کم چلدا ہی پیا ہے۔ تے اساں گزارش ایہہ کرنا چاہنا کہ ساڈا تے اک چھوٹی جیہی، بالکل چھوٹا جیہا اک منصوبہ، تاں ایں منصوبے تے جیہڑا کم تھئے تاں ہن آ کے اوندے واسطے میں آہدا پیاں بہت اچھا تھئے۔ بالکل صحیح۔ اچھا، ہن آون والے الیکشن دے وچ جیویں کہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی ساڈے وسیب دی پارٹی ہے اور ساڈے وسیب دی آواز ہے، تساں آون والے الیکشن دے وچ مطلب کیا فل سپورٹ کریسو سرائیکستان ڈیموکریٹ پارٹی کوں؟ بالکل، جیہڑا وی آسی نا، اساں اوکوں سپورٹ کریسوں، جیہڑا ساڈے نال، ساڈے حقوق واسطے جنگ لڑسی ساڈے نال رل کے، اساں اوندے نال ہر وقت شانہ بشانہ نال ہیں۔ ٹھیک ہے۔ اچھا، ایہہ دسیسو کہ جیویں میں پہلے وی گزارش کیتی ہے کہ ایں ٹائم بالکل جیہڑے غریب لوگ ہن، اوہ انتہائی پریشان ہن۔ پی ٹی I نے میرے خیال دے مطابق ایں ٹائم دے وچ خاص طور تے سرائیکی وسیب دی عوام کوں مایوس کیتا ہے۔ کوئی کہیں کوں فنڈنگ نہیں ملی، کوئی کہیں کوں، میرے خیال دے مطابق تے کوئی ایسا بہتر کم نہیں میرے کوں نظر آیا۔ اگر کوئی چلے ہے تو بے نظیر انکم سپورٹ والے کجھ پیسے لوگاں تک پہنچے۔ ایں ٹائم لوگ بہت زیادہ پریشان ہن۔ تساں کیا آکھسو کہ ساکوں چاہیدا ہے کہ اساں اپنا فطرانہ، اپنی خیرات، اپنی زکوٰۃ وقت توں پہلے لوگاں کوں دیوں تاکہ لوگ انہاں پیسے دے نال روزے افطار کرن، لوگ انہاں پیسے دے نال اپنے بچیاں دے عید واسطے شاپنگ کرن؟ رضوان بھائی، گل تے ایہہ کہ میرے خیال مطابق کنہاں ملکاں توں، کنہاں ریاستاں توں ساڈے جیہڑے مخیر حضرات ہن یا اساں لوگ ہیں، اساں درد مند لوگ ہیں، اساں درد ڈیدھے ہیں۔ جیہڑی وی ایں ملک وچ وبا آئی ہے یا زلزلہ آیا ہے یا کجھ ہوئے، تاں اساں لوگاں نے ودھ چڑھ کے حصہ گھدا ہے۔ اساں لوگاں، جیہڑی پاکستانی عوام ہے نا، ایندے وچ بہت سارا صلہ رحمی اور درد رکھن والے لوگ ہن۔ اور الحمدللہ ایں ٹائم we لوگ ودھ چڑھ کے حصہ گھندے پئے ہن، اساں وی گھندے پئے ہیں۔ اور انشاءاللہ تعالیٰ ایہہ اساں ایہہ مشکل گھڑی دے وچ کرونا دے نال وی اساں لڑسوں اور فائٹ کریندے پئے ہیں اور کر گھنسوں انشاءاللہ۔ مطلب سارے ناظرین کوں، سارے جیہڑے ناظرین ڈیدھے بیٹھے ہن یونس بھائی ایں ٹائم ساکوں لائیو، انہاں کوں تساں کیا پیغام ڈیسو کہ ایں ماہ رمضان، کیونکہ ماہ رمضان دا اج 17واں روزہ گزردا پئے، اگوں صرف اور صرف 13 دیہاڑے رہ گئے۔ ایندے وچ ڈھیر سارے لوگ ایں ٹائم ایسے وی ہن جیہڑے روزے افطاری توں وی پریشان ہن۔ ڈھیر سارے لوگ ایسے وی ہن جیہڑے روزے سحری توں وی پریشان ہن، اور ڈھیر سارے لوگ ایسے ہن جنہاں دے مکان کرائے دے ہن۔ اگوں عید دا تہوار آون والا ہے۔ ساکوں مطلب، کیونکہ ڈیکھو نا، اساں فطرانہ، زکوٰۃ اور اللہ دے ناں تے خیرات، ایہہ مطلب مختلف جیہڑیاں ساڈے تے واجب ہن چیزاں، ایہہ ساکوں وقت توں پہلے کرنی چاہیدی یا نہیں؟ بے شک کرنی چاہیدی ہے۔ اسلام توں کون بندہ ڈینائی کر سکدا سی؟ ساڈے اتے زکوٰۃ واجب ہے، ساڈے اتے فطرانہ واجب ہے، تے جیہڑی جیہڑی چیزاں ایندے کول ہی اساں ایکسٹرا وینے ہیں۔ جی۔ اور کافی سارے لوگ ساڈے بھرا وینے ہن۔ ساڈا سرائیکی وسیب تاں ایں کم وچ ودھ چڑھ کے حصہ گھنے ہیں۔ تاں ایندے وچ ابہام تاں کوئی نہیں سہی کہ اساں مسلمان ہیں، اساں مسلمانیت دے ناطے اساں ایں چیز دا درد رکھدے ہیں اور ایں چیز کوں لازمی اساں امپلیمنٹ کرے۔ یونس بھائی، میرا سوال ول اتھے کھڑا ہے کہ تساں ساڈے سرائیکی وسیب دے جیہڑے اگوان ہن، ساڈے سرائیکی وسیب دے سیاستدان ہن، ایم این اے ہن، ایم پی اے ہن، اور سرائیکی وسیب دے، دیکھو، تساں جہاں تک مخیر حضرات دی گل کیتی ہے تے میرا اک شکوہ ہے پیا، تہاڈی گل دے نال میں اتفاق کائنا کریساں، کیونکہ میرا پچھلے 11 مہینے توں اک فلاحی ادارہ چلدا پئے، جیندا ناں ہے پنج تنی عوامی دسترخوان، ملتان چوک کوہاراں والے تے۔ یقیناً ایں ٹائم تک میکوں کہیں مخیر حضرات نے کوئی سپورٹ نہیں کیتی، جبکہ میں 11 مہینیاں توں فری آف کاسٹ لوگاں کوں اتھاں کھانا پرووائیڈ کرینا۔ ایں ٹائم موجودہ وی ماہ رمضان دے مہینے دے وچ اج دی ڈیٹ تک تقریباً اج وی اساں 200 لوگاں دا روزہ افطار کروایا۔ اساں کھانا پیکنگ دے وچ ڈتا ہے۔ اور جہاں تک ایہہ رواج ساڈے سرائیکی وسیب وچ کائنی۔ ہاں، کراچی، اسلام آباد، وڈے شہراں دے وچ اتھاں تساں گل کرو تے ایہہ روٹین ہے۔ میری صرف سوال اتنا ہے کہ ایں ٹائم مشکل دی گھڑی دے وچ ساڈے جیہڑے سیاستدان ہن، جیہڑے ساڈے ایم این اے، ایم پی اے ساکوں الیکشن دے دوران صرف نظر آندے ہن، انہاں کوں چاہیدا ہے کہ ایں مشکل گھڑی دے وچ زیادہ توں زیادہ انہاں لوگاں کوں سپورٹ کرن جیہڑے لوگ بیچارے روزے دی افطاری توں وی پریشان ہن، سحری توں وی پریشان ہن، اگوں عید آون والی ہے۔ جیویں کہ تساں ڈسیندے پئے وے، ساڈے سرائیکی وسیب دے وچ بڑی عجیب روایت ہے کہ اساں فطرانہ وی عید پڑھن وینے تے دینے ہیں۔ اس چیز کوں تساں تسلیم کریسو۔ ساکوں چاہیدا ہے کہ مشکل گھڑی دے وچ ساکوں چاہیدا ہے کہ اساں او تمام چیزاں وقت توں پہلے نیں، جیندے وچ خمس ہے، زکوٰۃ ہے، فطرانہ ہے، خیرات ہے، ایہہ ساکوں وقت توں پہلے ادا کرنی چاہیدی ہے اور انہاں لوگاں کوں دیونی چاہیدی ہے جیہڑے حقدار ہن۔ منہ محابے والے لوگاں کوں نہیں دیونی چاہیدی۔ انہاں دی تھوڑی جہی اوندے تے ٹائم، کیونکہ 13 دیہاڑے ساڈے کول ٹائم حالی عید واسطے پئی ہے، ساکوں چاہیدا ہے اساں وقت توں پہلے انہاں لوگاں کوں دیکھوں، پرکھوں، پچھوں، ڈسوں اور انہاں لوگاں تک پہنچاؤں۔ میرا پیغام صرف تہاڈے نال ایہو ہے کہ تساں ساڈے ایں سیاستداناں کوں اور ساڈے سرائیکی وسیب وچ رہن والے لوگاں کوں کیا پیغام دیسو ایں بارے چ؟ سائیں، گزارش ہے، ساڈے سیاستدان اگر ساڈی آواز بندے، اتھوں پرائم منسٹر ہی بنن، اتھوں میئر ہی بنن، اتھوں گورنر ہی بنن، وزیر اعلیٰ پنجاب وچوں پریزیڈنٹ آف پاکستان وی رہے فاروق لغاری، تاں انہاں لوگاں نے اگر ساڈے نال مخلص ہوندے یا اپنے آپ نال مخلص ہوندے، تاں ساڈا ایہہ صوبہ کرن دا بن نہ گیا ہوندا۔ گزارش ایہہ ہے کہ او تساں ول انہاں دے سیاستداناں تے ویندے ہو، تاں ساڈے الیکٹ کرن تے شاید غلطی ہے، ساڈی عوام وچ غلطی ہے، ساڈے وسیب وچ غلطی ہے کہ اساں ایہو جہے بندیاں کوں پٹ کروں جیہڑے بندے ساڈے نال مخلص ہوون۔ جیہڑے بندے مخلص ہی کوئی نہیں، تاں اساں انہاں نال کیا کرنا ہے؟ باقی تہاڈی گل رہی مخیر حضرات والی، تے مخیر حضرات الحمدللہ اتھے بڑے ہن۔ الحمدللہ اتھے لوگ ڈونیشن دیندے ہن، اتھے لوگ غریباں دے وی پچھدے ہن۔ ایہہ علیحدہ گل ہے رضوان بھائی کہ کیکوں دیونی ہے، کیندا دسترخوان چلواونا ہے، کیندا نہیں چلواونا، کیہڑا این جی او ٹھیک ہے، کیہڑا غلط ہے، او ہر کہیں دا اپنی ڈیسیژن ہے۔ بالکل، بالکل۔ او ہر کہیں دا اپنا ڈیسائیڈ، کوئی اپنے ہتھاں نال دیونا چاہندا ہے، کوئی کہیں این جی او دے تحت دیونا چاہندا ہے، تھرو دیونا چاہندا ہے، کوئی کہیں دے تھرو دیونا چاہندا ہے، کوئی نہیں دیونا چاہندا، تاں او اوندی اپنی ایہہ۔ تاں ایہہ تہاکوں گزارش کریساں کہ ساڈے پورے عوام وچ اچھے لوگ وی ہن۔ بے شک، او تے دیکھو جی، گل ہے کہ اچھے اور برے ہر علاقے دے وچ ہوندے نے۔ جی۔ لیکن ساڈا سرائیکی وسیب اک واحد علاقہ ہے جتھاں میں تہاکوں دسیا کہ جتھوں دا کسان بڑا محنت کش ہے۔ سرائیکی وسیب دے وچ ڈھیر ساریاں فصلاں ہن، یعنی زرعی حوالے دے نال ساڈا سرائیکی وسیب پورے پاکستان توں نمبر 1 تے۔ لیکن سرائیکی وسیب دا ہی فرد، سرائیکی وسیب دا ہی کسان غربت دے وچ پسدا پئے۔ سرائیکی وسیب دا ہی کسان ایں ٹائم پریشانی دے عالم وچ ہے، کیونکہ دیکھو فنڈنگ ساڈے کول کائے نہیں، ساڈے کول وسائل کائے نہیں، جیہڑے وسائل دی ہک کسان کوں ضرورت ہے۔ صاف جہی گل ہے، تساں وی ہک کسان دے بیٹے ہوسو، تساں وی ہک زرعی، زراعت نال تہاڈا وی واسطہ ہے۔ اور مطلب ہے کہ اک ایسا کیوں، ایندے واسطے مطلب کیا چاہیدا ہے، کیا ہونا چاہیدا ہے؟ گزارش ہے تے ایہہ سوال بڑے تھی چکے ہن پہلے، ہن وی تھیندے پئے ہن، مگر ساڈی گورنمنٹ دے یا ساڈے جیہڑے اقتدار ایوان وچ باہون والے لوگ ہن، انہاں کوں ایہہ گل سمجھ نہیں آندی۔ ہکو جنرل ایوب نے کیتا ہئی کاشتکاراں تے کساناں واسطے انیشیٹو، اور ملک نے ترقی کیتی ہئی۔ زراعت ساڈے ملک دی ریڑھ دی ہڈی ہے، بیک بون ہے۔ اوں بیک بون کوں ختم کر کے، اوکوں ہٹا کے انہاں لوگاں نے پاکستان کوں لٹن اور پاکستان کوں پٹن تے سارا کجھ گروی رکھن دے علاوہ کیا دتے ساکوں؟ انہاں نے ساڈے نال بہت زیادتیاں کیتیاں۔ انہاں ساڈے جیہڑے ایوان اقتدار والے لوگ ہن، تاں انہاں اپنے آپ نال نہ مخلص ہن، نہ ساڈے عوام نال مخلص ہن۔ انہاں نے زیادتی کیتی ہے اج تک، اور ایں زیادتی دے وجہ توں ایں ملک نال زراعت کوں پچھاں ہٹا دتا گیا ہے، بنہاں چیزاں کوں اگاں گھن آئے ہن۔ تاں ہن قرضے تاں کتنے پاکستان تے تھی گئے ہن۔ ساڈا ملک تاں خود کفیل ہے ہر شے چ۔ ساڈے کول کیہڑی شے کائے نہیں؟ ساڈے کول کیہڑی چیز کوئی نہیں، دسو؟ ہر چیز ہے۔ ہر چیز ساڈے کول ہے۔ لیکن ساڈے کول مگر تقسیم، مگر ساڈے کول تقسیم نہیں۔ جیہڑی شے کوں پرائرٹی دیونی چاہیدی، او پرائرٹی نہیں دیندے۔ میں پچھلے دیہاڑے پڑھدا سندا پیا وی بجلی پیدا کرن کیتے انہاں نے جیہڑے ڈرامے کیتے ہن، نیب نے جیہڑا کجھ کڈھیا ہے کہ اوندے وچ آئی پی پیز دے کیا کجھ تھی ہے کرپشن۔ اوں کرپشن ایہو کجھ کم تھیندا رہیا ساری زندگی۔ اور پوری 50 سالہ، 30 سالہ، 70 سالہ تاریخ ہے، ایہو کجھ تھیندا رہیا۔ ہکو ایوب خان صاحب نے، جیکوں میں اپریشیٹ کرینا، کہیں ناں نہیں کیتا، ڈکٹیٹر ہئی، ضرور ہئی، مگر اوں نے کسان کوں اور کاشتکار کوں انہاں نے ترقی دتی، ملک نے، زراعت نے ہوں دور ترقی کیتی۔ مگر ایہہ سیاستدان کوئی وی نہیں آندا، نعرہ سارے مار کے آندن کہ اساں کساناں کاشتکاراں کوں اولیت دیسوں۔ عمران خان صاحب وی آکھا، انہاں دی تقریراں پچھلیاں کڈھوا گھنو کہ میں زراعت کوں ترقی دوں گا۔ کیا زراعت کوں ترقی؟ ساڈے کسان کوں کیہڑی سبسڈی ملدی پئی ہے؟ میں کسان دا پتر ہاں، ٹھیک آکھیا تساں، میں وی زمیندار دا پتر ہاں۔ اساں اپنے پیو ڈاڈے دی زمیناں، وراثتی جائیداداں اپنے ڈاڈے دیاں، پیو دیاں وچیندے بیٹھے ہیں۔ اج ہی وجہ توں کہ ساڈی روزی روٹی پوری نہیں تھیندی۔ تے اساں کدے ونجوں؟ سر، دیکھو نا، ملک صاحب، عمران خان صاحب دا تاں اک بڑا وڈا نعرہ ہے تبدیلی، لیکن اللہ جانے او کیہڑی شے دی تبدیلی آہی، او کتھاں ہائی تبدیلی، او کیا ہائی تبدیلی۔ اور ساڈا اج وی وزیر اعظم صاحب، وزیر اعلیٰ عثمان بزدار صاحب، جیہڑے اپنے ساڈے سرائیکی وسیب دے ہن، جنہاں دا خمیر، جنہاں دی مٹی سرائیکی، جنہاں دا والد سرائیکی، جنہاں دا خون سرائیکی، جنہاں دی اماں سرائیکی، جیہڑے ساڈے سرائیکی وسیب دا سہرا ہے۔ میری اج انہاں نال وی ایہہ گزارش ہے کہ وزیر اعلیٰ عثمان بزدار صاحب، سدا ایہہ وزارتاں نہیں رہندیاں۔ تہاکوں وی چاہیدا ہے، تساں اک سرائیکی ہو، تہاڈا وسیب ہے، اور تہاڈے وسیب دے وچ ایں ٹائم ڈھیر ساریاں محرومیاں ہن، ڈھیر ساریاں پریشانیاں ہن۔ اور یقیناً اگر تساں اج اپنے وسیب دے سائیں نہ بنسو تے آون والے الیکشن دے وچ عثمان بزدار صاحب تہاکوں کہیں نے وی نہیں پچھنا۔ تے جی چنن صاحب، تساں کیا آکھسو سرائیکی صوبے دے حوالے دے نال کہ سرائیکی صوبہ کیا تہاکوں بندا ہویا نظر آندا پیا یا کیا نا؟ انشاءاللہ، میرا راجن پور توں تعلق ہے سئیں۔ سردار نصراللہ دریشک صاحب صوبہ محاذ دے حصہ ہن، حصہ ہن سن، وعدہ کیتا ہن، ساکوں یقین ہے انشاءاللہ۔ تے اساں ڈیموکریٹک پارٹی دے سربراہ رانے سرفراز دے بے حد مشکور ہوں، جیہڑے پوری سرائیکی وسیب دی تحریک چلائی ہے، انہیں ساڈے اندر دی آواز بنے۔ اساں انہیں دا بے حد مشکور، شکریہ ادا کرنوں۔ انشاءاللہ عثمان بزدار کوں وی ساڈی ایہا اپیل ہے، ایہہ سرائیکی وسیب بننا چاہیدا۔ تساں بالکل ٹھیک آکھیے، ایہہ وزارتاں صدارتاں سدا نہیں رہ ویندیاں۔ ایہہ اپنے وسیب واسطے ایہہ کجھ کر ونجن جو نسلاں وی یاد رکھن۔ بڑی مہربانی سائیں تہاڈی۔ جی سائیں، جیویں جناب تساں چنن صاحب آہدے پئے ہو، اک صوبہ محاذ، صوبہ محاذ والے تے سارے فیل تھی گئے، ناکام تھی گئے۔ اوہدی وجہ ایہہ ہے کہ صوبہ محاذ والے نے صرف اور صرف سرائیکی وسیب دی عوام کوں استعمال کیتا ہے، یوز کیتا ہے۔ صرف انہاں نے ایہہ جیہڑا سارے، کیونکہ دیکھو نا، سرائیکی قوم دے وچ سب توں وڈی ایں ٹائم جیہڑی کمزوری ہے ساڈے، ساکوں کوئی وی بندہ آ کے صوبے دا لالچ دیندا ہے، اساں اوندے واسطے تن من دھن لٹا دینے ہیں، بلکہ اوندے واسطے ڈینہہ رات قربانیاں کر دینے ہیں۔ صوبہ محاذ دی تمام ٹیم جڈن اسمبلیاں دے وچ گئی ہے، انہاں پچھاں مڑ کے ڈٹھا وی نہیں۔ اور تہاکوں پتہ ہن پچھلے ڈینہاں دے وچ صوبہ محاذ والے نال کیا تھی ہے، یا تساں سارے جاندے وے۔ لیکن ساڈا، دیکھو، ساڈا مقصد کہیں کوں تنقید کرنا نہیں ہے۔ اور باقی رہ گئی گل وزیر اعظم صاحب دی یا وزیر اعلیٰ صاحب دی، اساں انہاں کوں ایہہ بالکل سوال کر سکدے ہیں، کیونکہ ساڈے او ملک دے بانی ہن اور ہمیشہ جیہڑا ملک دا وزیر اعلیٰ ہوندا ہے یا وزیر اعظم ہوندا ہے، او عوام دی ہر فریاد، ہر سوال سندا ہے۔ اور جیویں کہ اساں ایں ٹائم جھوک ٹی وی وسیب دی آواز دے اتے اساں پروگرام بیٹھک کریندے پئے سے اور ساڈے پروگرام دا ویلا ہن آخری لمحے تے ویندا پئے۔ اساں ویندے ویندے جناب ملک صاحب، تساں ساڈے ناظرین کوں ویندے ویندے کوئی آخری کوئی پیغام، کوئی میسج دیونا چاہو؟ میں اپنے وسیب کوں ایہو آکھساں کہ ہن ساڈے ولیج کونسل دے الیکشنز آندے پئن، ایندے وچ اساں صحیح نمائندیاں دا انتخاب کروں، صحیح لوگاں کوں اساں اگاں بھیجوں کہ جیہڑے ساڈی ترقی دا یا ساڈے صوبے واسطے یا ساڈے جیہڑے کوششاں کریندے پئن، جیویں فرہاد بھائی ہن، رانا صاحب نے صحیح فرمائے، انہاں دی کاوشاں دے اساں وی اپریشیٹ کرینے ہیں، ساڈے بھرا ہن۔ انہاں نے اچھا کاوش کیتی ہوئی ہے اور اچھی سٹرگل کوں لگے ہوئے ہن۔ او وی اپنے دھرتی نال وفا کریندے پئے ہن، اساں وی کریندے پئے ہیں اور سارے وسیب کوں چاہیدا ہے کہ ایں وفا دے وچ شامل تھیون اور ایں وفا دے وچ اپنے صوبے واسطے، اپنے عوام دے حقوق واسطے اچھے کینڈیڈیٹ، اچھے کینڈیڈیٹ۔ اچھی کینڈیڈیٹ کوں پٹ کرن۔ اور انہاں لوگاں کول جیہڑے موروثی سیاستدان ہن اور جیہڑے وکاؤ سیاستدان لوگ ہن، تاں جنہاں نے ایں عوام واسطے، ساڈے واسطے، تہاڈے واسطے کجھ نہیں کیتا، تاں انہاں کوں ریجیکٹ کر دیون، پلیز۔ یعنی وراثتی سیاست کوں ختم کرنا چاہیدا ہے۔ ایں ٹائم چاہیدا ہے کہ ساڈے نوجوان، جیہڑے نوجوان طبقہ ہے، انہاں دی ضرورت ہے ساکوں۔ پرانے جیہڑے ساڈے سردار اور گودے اور ٹھاکر جیہڑے کہ نسل و بہ نسل جنہاں کجھ نہیں ڈتا، جنہاں نے کجھ وی نہیں ڈتا اور جنہاں نے صرف ایہو کجھ سمجھا ہے کہ سیاست ساڈے گھر دی، جی۔ ہک لونڈی دی شکل وچ ہے۔ تے خدارا، خدارا سارے جتنے وی دوست پروگرام ڈیہدے پئے، اور اساں تمام دوستاں کوں گزارش کریسوں کہ آون والے الیکشن دے وچ اچھے کینڈیڈیٹ دا انتخاب کرو اور کوشش کرو کہ نویں آون والے لوگاں کوں سپورٹ کرو اور انہاں لوگاں کوں سپورٹ کرو جیہڑے تہاڈے اپنے وسیب دی گل کریندے ہوون، جیہڑے وسیب دی محرومیاں دی گل کریندے ہوون اور جنہاں تے تہاکوں بخوبی یقین ہووے کہ ایہہ ساڈے وسیب واسطے اچھے ثابت تھیسن۔ تے جی چنڑ صاحب، تساں سارے ناظرین کوں ویندے ویندے کوئی میسج ڈیونا چاہو تاں؟ میں میسج ایہہ ڈیون چاہساں اپنے سرائیکی وسیب کوں سئیں، بیسکلی فاضل پور دے وچ ڈیموکریٹک پارٹی نال ساڈے نوجوان شاہ نواز مشوری صاحب، عثمان کریم بھٹہ صاحب، اپنے وسیب دے نوجوانیں کوں میں انہیں کوں سلام پیش کرینداں، بہوں جیہڑا نا انہیں شعور ڈیندے پن۔ اگر ایہہ جیویں تساں آکھ گئے ہو نا سئیں محاذ والے فیل تھی گئے، یہ وہ، او ہن ساڈے نوجوان، ساڈے نسلاں کک تھی گئے انہیں سرداریں گودیں کنوں۔ اگر ہنیں سرائیکی وسیب دی آواز نہ بنائی، سرائیکی صوبہ نہ بنیا، تاں جیویں ملک صاحب ہونی فرمیندے پن، ہن الیکشن آندے پن، تقریباً او وی ایویں جیویں اگے بھجدے ہن آندے، تاں ایں نہ ہوسن۔ میں بڑا اپریشیٹ کرنا اپنے شہر دے، ضلع دے نوجوانیں کوں جنہیں ایں دا شعور ڈتے۔ جی، بہت مہربانی سائیں۔ جی۔ رضوان بھائی، تہاڈی جھوک ٹی وی، رضوان بھائی، تہاڈی بہت مہربانی۔ تساں وی لمحہ بہ لمحہ شعور ڈیندو۔ اساں تہاڈے پروگرام ڈیکھ تے بڑے جیہڑا نا لطف اندوز تھیندوں تے بہوں ساڈے اندر جیہڑا نا جذبات ابھردن۔ تے اے ساڈے وسیب دے سردار، وزیر، مشیر، اے سارے سندے پن۔ انشاءاللہ تساں آون والے وقت وچ ہیں چیز دی تبدیلی وی ڈیکھسو۔ اے یکا ہن انشاءاللہ کوڑ نہ رہ ویسی۔ جی ملک صاحب، ساڈے جھوک ٹی وی، سرائیکی وسیب دی آواز، پروگرام بیٹھک، ساڈے چینل واسطے تساں کیا آکھسو، کیونکہ پروگرام دا ویلا سارا ہن ختم تھیون والا ہے۔ جی رضوان بھائی، میں جھوک ٹی وی کوں اپریشیٹ کرینا کہ او ساڈے ایں صوبے دے بارے چ یا ساڈے جیہڑے لوگاں کوں جیہڑا وڈا میڈیا ہے، او نہیں دکھاونا چاہندا، جیہڑے اصل حقائق ہن، او نہیں دکھاونا چاہندے، جیہڑا کہ جھوک ٹی وی دکھیندا پئے، تاں اساں ایکوں اپریشیٹ کرینے ہیں اور جھوک ٹی وی دے پوری ٹیم کوں اساں اپریشیٹ کرینے ہیں اور سلام پیش کرینے ہیں۔ جی ناظرین، جیویں کہ تہاکوں پتہ کہ تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، میں تہاڈا اپنا میزبان رضوان قلندری۔ ویندے ویندے عادتاً جیویں میری عادت ہے، میں ہک اشعار توں بعد تہاڈے کول اجازت چاہساں۔ اور تساں اگر ساڈا چینل حال تک سبسکرائب نہیں کیتا تے ضرور کریسو۔ اگر تہاکوں ساڈا ایہہ پروگرام اچھا لگے تے اپنے کمنٹس ضرور کریسو، تاکہ ساکوں پتہ لگے کہ ساڈا پروگرام کیسا رہیا ہے۔ اور اگر ساڈے کولوں کوئی وی سوال کرنا چاہندے ہو، سب کر سکدے ہو۔ تے جناب، دنیا اتے رکھ توں بندیا، دنیا اتے رکھ توں بندیا ایسا بہن کھلون، دنیا اتے رکھ توں بندیا ایسا بہن کھلون، توں آویں تے ہسن سارے، ٹر جاویں تے رون۔ ساکوں چاہیدا ہے کہ اساں اپنے زندگی دے جیہڑے طریقے ہن، او ایں طریقے نال رکھوں کہ اساں آؤں تاں کہیں کوں خوشی محسوس ہووے، اساں نہ ہوں تاں لوگوں کوں کمی محسوس ہووے۔ اور اپنے ارد گرد خیال رکھسو، اپنے انہاں غریب بھین بھراواں دا جیہڑے ایں ٹائم روٹی توں پریشان ہن، اور تھی سکے تے تساں اپنے ارد گرد رہن والے لوگاں دی امداد کریسو، یتیماں دے سر تے ہتھ رکھیسو، غریباں دے وارث اور سائیں بنسو۔ اور انشاءاللہ تعالیٰ ملدے ہیں ہک نویں مہمان دے نال۔ ساڈے پروگرام دا ویلا ختم تھیندا پیا ہے۔ پاکستان زندہ باد، سرائیکستان۔